بلوچستان ءِ ضلع تربت ءَ گورنمنٹ گرلز ہائی اسکول ءِ نودربراں زہرشانی کتگ ءُ دھرنا داتگ ءُ روڈ بند کتگاں۔ زانگ بہ بیت کہ نودربرانی گوشگ انت کہ اسکول ءِ پرنسپل ءِ نیما ما نودربراں چہ ماہے 1000 کلدار پہ ٹرانسپورٹیشن ءِ ہاترا گرگ بیت، بلے ہنگا مارا اسکول ءَ روگ آہگ ءِ واستہ بس دیگ بوگا نہ انت۔ نودربراں گوں وش نیوز ءَ تران کتگ گوشتگ کہ مارا اسکول ءِ انتظامیہ ءِ نیمگا جدا جدائیں رنگا فائن کنگ بیت، کدی پہ وردی ءِ رنگا جرمانہ زیرگ بیت ءُ کدی پہ گونڈیں غلطی ءِ سزا جرمانہ ءِ صورت ءَ گرگ بیت۔ مطالعہ ہمیشی کہ ما شا مئے بسا تیل مان کنے، کسے مئے بسا تیل مان کنے، شریں بسا تیل مان نہ کنے، مکنے۔ ما ہم وتی ہزار ہزار پیس دیگا یاں، غریبیں چہ امیریں چہ درا وتی پیسا ہم ما دیگا ٹائم سرا۔ او کہ ما گوشے بس تیل گٹی، او مئے بس والا بھی وارے ہم رو گوشی بسا تیل مان کن باجی۔ گوشی من تیل مان نہ کنی۔ ما کہ رواں اسٹوڈنٹ گپ جناں، گوشی شما بدتمیز ہے، شما گپ منا ہچ نہ لگاں۔ او شما بلوچ نہ ئے، پیدل بروئے۔ ما چے پیسہ دئیگا پیدل روگ ءِ واسطہ؟ ہمے گودانی مسئلہ ایں، گودے پیسہ ءَ گرگی، ما گودانی پیسہ بھی داتا، کدی بھی داتگا، انگا مارا پیسہ بھی نہ ملگا ایں۔ اور مارا آپ بھی نیستیں، مئے آپ بھی نہ ملگا ایں۔ ما ہر کسا کین ہوتا گونی، ہر کا گونڈے کینے بیاری۔ بولے تو جند مئے اسکول نشتیں، ہر ٹائم ما ضروری ما بزگیں، ما ماہ فیس دیں، سرکار کے ما چیا فیس دیں، ما فیس نہ دیں، ما غریب ایں۔ ما فیس دات نہ کنیں، اگر ما فیس دات بکرتیں، ما گڑا پیسہ والا اسکول شتگتیں، سرکاری نیتگتیں، ما فیس نہ دیں، ما مرچی نہ رویں۔ مئے ہچ انصاف بوگا نہ، اگر مئے کرا آپ مہ بیتیں، مارا 100 کلدار فائن گرنتیں، مئے کلاساں بھی روپگا نہ، دو سے روچیں یک چوکیدار نیتیں، یک چوکیدار نیتیں، مارا وتر اسٹوڈنٹانا کلاس روپگی انتیں۔ مئے کرا آپ بھی مئے تے 100 کلدار گوداں، اگر گود کمو چینج بوتاں، فائن، ہرچی بھی فائن، ہرچی بھی فائن، پٹرول 1000 کلدار گرن، مارا ادا بساں پٹرول بھی نہ دینتیں، سرکاری بساں انگا مارا پٹرول نہ دیں، مئے گناہ میار چی ایں؟ گیش اے درگت ءَ تربت کیچ ءِ گرلز مڈل اسکول ءِ نودربرانی ترندیں زہرشانی ءِ جاور ہال پہمگ بوتگاں ءُ اسسٹنٹ کمشنر تربت ءُ اسکول ءِ پرنسپل احتجاج ءِ جاہ ءَ پہ مذاکرات ءَ سر بوتگاں۔ زانگ بہ بیت کہ ادارکی پہ نودربرانی واستہ ٹرانسپورٹیشن ءِ انتظام ہم کنگ بوتگ ءُ نودربراں داں مذاکرات تک وتی احتجاج معطل ہم کتگ۔ اے درگت ءَ گیش مذاکرات مروچی بیت۔ نودربراں گوشتگ کہ اگاں مئے لوٹ پورو کنگ نہ بوتاں، گڑا ما وتی احتجاج ءَ ہتم نہ کنیں، گیش دھرنا دیاں ءُ روڈ ءَ بند کنیں۔ وش نیوز، کیچ۔